السلام علیکم۔ مچھاں مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ میں ݙینہہ کوں ویڈیو اپلوڈ کیتی ہئی تے کافی دوست میرے کنے واٹس ایپ تے پچھدے پن تے کمنٹ کیتی پن بھئی اے جیڑھا معاملہ ہے، اے جیڑھا واقعہ بݨیا، ایں بندے یعنی کہ کیوں اپݨا سر منوائے تے کیوں مکالا ملوائے سی، کیوں ڳل جتیاں پاتن سی۔ میں کہ ہووے تاں تساں دوستیں کوں ڈیٹیل دے نال، تفصیل دے نال ݙسا ݙیواں، کیونکہ پہلے دوستیں کوں ویڈیو بݨائی، کہیں کوں پتہ لڳے، کہیں کوں نہیں لڳا، کوئی ویڈیو ݙٹھی پن، کوئی کہیں نہ ݙٹھی۔ دوستو، اے جیڑھی ویڈیو ہے نا، جیڑھی میں تہاکوں جیڑھے بندے دے بارے ݙسے، ایندی ویڈیو اپݨا یوٹیوب دے اتے، سوشل میڈیا دے اتے ٻہوں وائرل تھئی پئی ہے تے لوگ کوئی تنقیداں وی کریندے پئن، ایکوں غلط وی آہدے پئن اور ایندی اصلاح وی کریندے پئن۔ اور میرے یوٹیوب چینل دے اتے وی تساں دوست ݙٹھے، کمنٹ کیتی پاوے بھئی غفار بھائی، ایکوں ہک ایویں نہیں کرݨا چاہیدا۔ تے ولا ݙوجھے پچھدے پئن، او مئی کون ہے؟ او مئی دا اتے تھمب نیل لڳ ڳئے، تصویر لڳی کھڑی ہے، تساں ݙٹھی ہوسی۔ اے ہی مئی دے نال ایندا کوئی معاملات چلدا پیا ہا انہیں دا، جیویں او وی ہک مقصد ہے یوٹیوبر ہے، اے وی تے یوٹیوبر ہا۔ انہیں دے آپت دے وچ کوئی تعلقات، کوئی سسٹم ایہو جہے ہن جیڑھے ہک ٻئے دے نال ہن۔ تھیندے رہ ڳئن، تھیندے رہ ڳئن، ڳالھ بات چلدی رہ ڳئی ہے، نظام چلدا رہ ڳئے۔ او پچھے جیویں او آہدے نی کہ ڳالھیں آؤٹ تھیندن یا آپت دیاں کوئی ڳالھیں ہوندن، کوئی رنجش، کوئی کاوڑ، کوئی ناراضگی، اوندی وجہ کنے ولا اے سوشل میڈیا دے اتے آ ڳئن۔ ایں بندے آ کنے ایں عورت دے نال اپݨا محبت دا اظہار کیتا سی۔ او اپݨے منہ نال آہدا پئے کہ پہلے میں اوکوں بھیݨ سݙیندا ہامی، بعد وچ اوندے نال میری محبت تھی ڳئی ہے۔ لیکن بھیݨ نال کیویں محبت تھی سڳدی ہے؟ بندہ بھیݨ سݙے، ولا اوندے نال آئی لو you والے میسج کرے یا محبت آلیاں ڳالھیں کرے، اے یار مناسب کائنی۔ اے ساݙی بلوچکی دے خلاف ہے۔ اساں الحمدللہ جیکوں بھیݨ سݙیندوں، مردے دم تک او ساݙی بھیݨ ہوندی ہے۔ چاہے ساݙے اتے موت جو آ ونڄے نا، بھیݨ کوں بھیݨ سݙیندوں۔ اگر کہیں کوں بھیݨ بݨا گھدے سے، کہیں کوں بھیݨ سݙیے سے، اگر اوندے سر دے اتے چنی رکھی سے، بوچھݨ رکھیے سے، تاں او ساݙی قیامت تک بھیݨ ہے اور اوندی عزت دی حفاظت اور اوندی سسٹم سارا ساݙے اتے آ ویندے، اوندی حفاظت ساݙے اتے واجب تھی ویندی ہے، ساݙے اتے فرض تھی ویندی ہے۔ اوندی عزت دی اساں رکھوالی کرݨی ہے، جیکوں اساں بھیݨ سݙیندے سے۔ بھیݨ سݙ کنے ولا بندہ اے طریقے دے سوشل میڈیا دے اتے آ کے ویڈیو پیغام ݙیوے کہ میں تہاݙے نال شادی کرݨ چاہنداں یا محبت کرݨ چاہنداں، اے یار غلط ڳالھ ہے۔ اگر تہاݙے دل دے وچ کوئی ایہو جہیں لو سٹوری یا کوئی ڳالھ ہئی، توں پہلے اوکوں اظہار کر ݙیویں ہا کہ میں تیرے نال بھیݨیں بھراویں والا رشتہ نہیں رکھدا، میں تیرے نال شادی کرݨ چاہنداں یا میں تیرے نال محبت کرݨ چاہنداں۔ بقایا اڳلی فلم اوندی اپݨی ہئی۔ تے اے مئی دیاں وی میں ویڈیو ݙٹھین، سݨیم وی، اے وی آہدی پئی ہئی کہ بار بار میکوں اے بندہ تنگ کریندا رہ ڳئے، میسج کریندا رہ ڳئے۔ ہک نمبر کنے ہک میں بلاک مارے، ولا ایں ݙوجھے نمبر کنے میرے کالاں کیتن، واٹس ایپ کیتے، ول ایویں اوں آکھیا میں کافی نمبریں کنے ایندے رابطے تھیندے ہن تے بار بار میکوں تنگ کریندا ہا۔ لیکن دوستو، اساں وی یوٹیوب دی دنیا دے وچ ہیسے، یوٹیوب چلائی پئے سے، لیکن کوشش کیتی کرو دوستو، اچھے پیغام ݙتے کرو، محبتاں ونڈیاں کرو۔ اے نہ ہووے کہ کہیں دے نال تساں ذاتیات کرو، محبت پیار the message ݙیو، پیغام ݙیو۔ اساں وی عزت آلے ہیسے، ساݙیاں وی عزتاں ہن، اساں وی دھیریں بھیݨیں آلے ہیسے۔ اچھا، ہک ڳالھ میکوں اے ݙساؤ، اگر ساݙی دھی بھیݨ دے بارے کوئی بندہ غلط آکھے یا غلط اکھ نال ݙیکھے، ساکوں کتنا تکلیف تھیسی کہ دل آہدے ایکوں ایویں، دل آہدے بندہ ایکوں کھا ونڄے ہا کچا۔ لیکن او وی کہیں دی عزت ہے، او وی کہیں دی دھی ہے، او وی کہیں دی بھیݨ ہے۔ تے ہیں سانگے جیندے اپݨے گھر دے وچ بھیݨیں ہن، عزتاں ہن، دھیریں ہن، او ایہو جیہاں میسج تے ایہو جیہاں ڳالھیں نہیں کر سڳدے۔ عزت دار بندے واسطے اے چیز چنڳی نہیں لڳدی۔ بقایا او ساݙا بھرا ہے، بلوچ بھرا ہے، لیکن ایں نہیں کرݨا چاہیدا۔ بلوچکی دے وچ ایں نہیں ہوندا کہ تساں ایں کرو۔ لیکن جیڑھا کجھ تھی ڳیا، تھیوے آ پیا، اوکوں مروگ مریا۔ ولا ویڈیو جیڑھی بݨائی سی نا، اے ویڈیو نہ سی بݨاوݨی۔ میں پہلی ویڈیو دے وچ وی آکھیے، اے ویڈیو نہ بݨاوے، اے ویڈیو مناسب کائنا یار۔ میݙے دل کوں ٻہوں تکلیف پہنچی ہے۔ میں کہ یار ݙیکھ، ہک ایں قسم دی ویڈیو بݨائی ہے، مکالا ملݨ، جتیاں پاوݨ، ولا مشین پھرواوݨ، ولا پرلے بندے کوں ݙسݨ کہ میں اپݨے جرم دی سزا چیندا پیاں۔ ادا توں ایں طریقے تے معافی نہیں ملدی، نہ معافی دا کوئی طریقہ ہے۔ توں ہوندے کوں رابطہ کریں، آکھ میرے کنے غلطی تھی ڳئی ہے، جو کجھ تھی ڳیا میکوں معاف کر۔ میں تاں آہدا پیاں او بے شک عورت ہے، بے شک عورت ہے، اگر تساں اوندے کنے معذرت کرو ہا تاں او معافی کر ݙیوے ہا۔ ہاں، کیونکہ عورت دا دل ٻہوں چھوٹا ہوندے اور نرم دل ہوندے۔ او جلدی کہیں مرد دے ڳالھیں دے وچ تے انہاں دے وچ آ ویندی ہے، لیکن او معاف کرݨ وی ڄاݨدی ہے۔ حالانکہ معاف کرݨ مرد واسطے ٻہوں وݙا ہک مقام ہوندے۔ اگر مرد عورت کنے اپݨی غلطی دی معافی منگے، اپݨے جرم دی معافی منگے، تاں عورت کوئی وی ہووے، کتھوں دی وی ہووے، او معاف کر ݙیندی ہے۔ تے بھرا، توں ایں ویڈیو بݨاوݨ کنے ہوں ساݙی بھیݨ، ساݙی ادی کنے معذرت کریں ہا، معافی منگیں ہا، ایں ڳالھ کوں ختم کر ݙیو ہا، لیکن تساں ولا ایں ڳالھ کوں ہائی لائٹ کیتے وے۔ ہائی لائٹ کرݨ دا طریقہ ݙیکھو ہک۔ تے بہرحال دوستو، کمال محبتاں، وسدے رہو، اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ کہیں دوست دے کمنٹ ہوون تاں لازمی کر چھوڑائے۔ انشاءاللہ ملسوں کل آلی ویڈیو اچ۔ شکریہ دوستو، وسدے رہو۔ کمال کمال محبتاں۔ میں کہیں تے تنقید نہیں کریندا، نہ ہی میݙا مقصد ہے، نہ ہی میݙی کہیں نال ذاتیات ہے، نہ اونکوں ڄاݨدا نہ کشے۔ میں اوں عورت کوں سروں ڄاݨدا ہی نہیں، میں کتھوں دی ہے، کیا ہے، کیا نہیں۔ میں تاں اوندیاں رات ویڈیو ݙٹھن۔ باقی میں ایں جوان کوں ڄاݨدا، میݙا دوست وی ہے، ایندے کٹھے ویڈیو وی ہن پیاں۔ اللہ پاک ایکوں سلامت رکھے، ساریاں دوستاں کوں اللہ پاک سلامت رکھے۔ کوشش کیتی کرو، کہیں دی دل آزاری نہ کیتی کرو، کہیں کوں ٹینشن نہ ݙتی کرو، کہیں کوں تکلیف نہ ݙتی کرو۔ زندگی چار ݙینہہ دی ہے، کھل کے گزارو، خوشیاں چ گزارو۔ اللہ پاک سلامت رکھے، شکریہ۔